اسان کي مالڪ انسان بڻايو آ، اسان کي گڏهه وارو ڪم ڪوئي ناهي ڪرڻو. اسان کي پنهنجي جيون کي بهتر ڪرڻو آ. تنهن جي ڪري انهي سچي سائين جي دامن ۾ ايندا آهيون، ان جي رحمت ۾ ايندا آهيون ۽ انهي ڪري اسان ڀاڳ کي سڏون نه ڀاڳ پنهنجو پاڻ اچي. اسان قسمت کي ڪوسيون نه، قسمت کي آسيس ڏيون. جنهن ڏينهن اسان ڪنهن کي چڱو چونداسين اهو اسان کي چڱو ٿي ڪري ملندو، جنهن ڏينهن غلط چونداسين اهو غلط ڏيندو. اسان ڏسنداسين اسان گهر ۾ هجون اگر ڪنهن کي چڱو چئون تعريف چئون جيڪو ئي ڪم چئون ڪندو ويندو جيڪو به آهي جيڪو به چئوس هلندو ويندو پيار به ايندو ويندو پر ڪنهن گهڙي گهڙي ڪوسو نه گهڙي گهڙي چئوس هو چوندو مني ته اونئين ڪونه باقي هن کان ائين چڱو مان هن کي جان ڇڏايان جيڪو به آهي اسان جي نيچر آهي ساڳي نموني.